Azad Şerqî rojana ji vê xîvetê tembûra xwe bi milê xwe de dike û berf nivîsîngeha xwe ya fêrkirina amîrên muzîkê bi rêk dikeve. Da am hûn karê Azad pêk ve bibînin, bînerdatiya me bikin. Azad gencekî xwedanşiyanên berze li karê jenîna amîrên muzîkê. Li tîpa şingal ya muzîkî li ber destê her du pismamên xwe fêrî evî karî bûye. Azad çendîn xolên fêrkirina amîrên muzîkê ji bo gencên awara û deverê vekirîne. Gelek li ber destê wî fêrî karê jenîna amîrên muzîkê bûne. Berî her tiştekî bi xêratina qinatê sematî wî dikin ku zehmet kêşe li ba stûdya Azad Şerqî em bi xêratina wî dikin û cemaetê hemiya dikin. Berî her tiştekî wege nabêjin em supazdarê Azad Şerqî ne. Azad Şerqî mamosteya ê fennê ya دورات تجمعات و روجانيت مجي ام قال جاري روجاني خو با عزت الشرقي تبورينن عزت الشرقي قال قالك هاري كاري جروب فنيه المنطقه هم يدجي يعني احتمال استفاده جماعه كامباجيت كن خلكي ما بعد رجيت كو وام جي وقنا بجن ام خيراتنا قناه سما تي في كن ايرول استوديا عز الشرقي ما مستعز الشرقي امادبوي براستی ما مستعز شرقی گلگی هاری کارال گل خلکی با عدره و کمپی و دورو بری با عدره کو آلیاتا و موسیقی وان همین شا جهیلا و شبابا و برادرات دا اسوا کو نرمندک از روجانا قستا استودیا عز شرقی دکم زور سپاس بو قنات سما تیوی روجانا هوالو دوستین موزیکی سردانا نویسینگه عزد دکن جبو درباس کرنا کار کی هنری پاورا Yeah.
پیشیس خیراتنا قناتی سماتی ویتکم از گلگ ممنون وی قناتی ما که به شغل ما بهتر برچاف بکیم ناو من از شرقی ها از رمبوسی شنگالم اونها از کمپا ایسی ها من شغل موسیقی ها و شکچکانی دا کفا مجوی شغلی رد هات از الفرقا موسیقی ها شنگال دبوم از سر دسته دک کرمامی خوص علمی ما وی شغلی پیشتی جنوسای تا ازدیا اصلا ما وی منطقه موسیقا وقا حوالا که مبخور دید و مدی سر مفرا از کاربوم مساعده گلک شبابا و گلک کچکا بکم ابکار موسیقی گلک منظمه وان از شغلیم دورات موسیقی مفت کردیم شکل که توعی مدان وان گلک سر دسته مفیر بون به مرما دربرین جئیش و آزار و دردسرین کبوین بحر خلک شنگال و طایبت ازدیان موزیک با تاکرک و عزت بکار بینه جبو دربرین جوان ایش و آزاران هر وکی میلان کندر دبیجه موزیک همو رستیان جناف دبه عمر سعید سما تیوی کمپا ایسیا